اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، الحمدللہ ثم الحمدللہ، اڄ ساݙے نال او ہستی موجود ہے جیڑھی کہیں تعارف دی محتاج نہیں، جنہاں دا ناں سوشل میڈیا دے اتے تساں اکثر سݨدے ہوسو۔ اے اکھیں توں نابینا ہن، لیکن انہاں دی جیڑھی آواز ہے ماشاءاللہ پورے پاکستان دے وچ گونجدی ہے۔ انہاں دا ناں حافظ محمد ریاض قادری صاحب ہے۔ حافظ صاحب، ٹھیک ہو؟ اللہ دی رحمت ہے۔ طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ بہترین۔ اللہ تہاکوں سلامت رکھے سئیں۔ ماشاءاللہ، تہاݙی سوشل میڈیا دے اتے ہک کلام وائرل تھئے، او کلام ایں ٹائم دھماں مچائی پئے، تہاکوں مبارکباد ہووے۔ ماشاءاللہ، ٻہوں ہی اچھے انداز دے نال پڑھدے وے۔ ہک تہاݙا کلام ہے، فانی جہان ہے، اتھاں کہیں نہیں رہݨا۔ جی، جی۔ ایں ٹائم جیڑھا ساݙے یوٹیوب دے اتے جیڑھا ایں ٹائم سپر ہٹ ہے کلام، او حافظ محمد ریاض قادری صاحب دا ہے۔ اساں انہاں دا شکریہ ادا کریندے ہیں کہ ساکوں وقتاً فوقتاً ٹائم ݙیندے رہ ویندن۔ تاں اڄ انہاں کولوں نواں ہک تہاݙا ٻیا مشہور کلام ہے، او ساکوں سݨویسو حافظ محمد ریاض قادری صاحب۔ تے دوستاں کوں اے وی ݙسیسو کہ تساں کلام کیویں یاد کریندے وے؟ کلام سݨ کے یاد کر گھندے ہیں۔ جنہیں ٻئے کہیں وی یعنی کہ نعت خواں دا تساں سݨ کے جیویں یاد کریندے، چوکھا ٹائم تہاکوں لڳ ویندے؟ ٻئے اندازہ؟ نعت خواں دا وی تے مثال جیڑھے شاعر حضرات ہن، او وی ریکارڈ کر کے بھیڄ ݙیندے ہن، او ول سݨ کے یاد کر۔ نہ، اندازہ تساں کتنا ٹائم دے وچ اوکوں یاد کر گھندے وے؟ ݙو دفعہ سݨدے وے، ترائے دفعہ؟ اندازہ۔ اتنا نہیں ہوندا، زیادہ ہوندے، او ہک ہک لائن، کیونکہ زیادہ ذہن وچ رکھݨی پوندی ہے۔ بالکل، تہاݙی محنت کوں سلام ہے حافظ صاحب، ماشاءاللہ ٻہوں اچھے طریقے دے نال پڑھدے وے۔ اڄ ساکوں کیڑھا کلام سݨیندے پئے وے؟ جی، اڄ کلام سݨویندا پیاں، مشہور زمانہ کلام ہے، اکثر موبائلیں وچ لوگ سݨدے ہن۔ جبریل ونڄ محبوب دو جلدی جگا، محبوب دو جلدی جگا ہݨ گھن کے آ۔ ماشاءاللہ، سبحان اللہ، ٻہوں ہی اچھا کلام ہے۔ تاں میں حافظ محمد ریاض قادری صاحب دی خدمت وچ مائیک پیش کریساں، او ساکوں اے کلام سݨیسن۔ جبریل ونڄ محبوب دو جلدی جگا ہݨ گھن تے آ۔ سبحان اللہ۔ شہباز بݨ پرواز دا، شہباز بݨ پرواز دا، ہک پل نہ لا، ہݨ گھن تے آ، ہݨ گھن تے آ۔ جبریل ونڄ محبوب دو جلدی جگا، ہݨ گھن تے آ۔ جݙاں رب جبریل سبحان اللہ۔ کوں بھیڄا ہا، خود قاصد جوڑ بݨا تے، محبوب میݙے کوں گھن آ توں، گھن ونڄ نوری باراں تے۔ سبحان اللہ۔ جیڑھا ہا سردار فرشتیاں دا، او تاں کھڑ ڳیا ہا سدرہ تے۔ توں خوشتر فلک دے پار ڳیوں، محبوب تیری کیا بات ہے۔ شہباز بݨ پرواز دا، شہباز بݨ پرواز دا، ہک پل نہ لا، ہݨ گھن تے آ، ہݨ گھن تے آ۔ جبریل ونڄ محبوب دو جلدی جگا، ہݨ گھن تے آ۔ اللہ فرمائے، جبریل، گزرے نہ پل، پل وچ توں ول، اڄ اڄ رہے، تھیوے نہ کل، کل کوں سݨا اے جھئی ہکل، کل وچ رہے کل دی شکل۔ آرام وچ نہ پا خلل، ونڄ ایں جگہ مدنی مٹل۔ آرام وچ نہ پا خلل، ونڄ ایں جگہ مدنی مٹل۔ نوری دہن پیریں تے مل، نوری دہن پیریں تے مل۔ محبوب دی تطہیر دا کر حق ادا، ہݨ گھن تے آ، ہݨ گھن تے آ۔ جبریل ونڄ محبوب دو جلدی جگا، ہݨ گھن تے آ۔ مصری ہتھ کٹوا ٻیٹھے۔ لڄپال ظفر جݙاں اقصیٰ منہ یوسف انڳلی پا ٻیٹھے۔ اللہ فرمائے، جبریل ونڄ، ونڄ نہ ٻہہ۔ سبحان اللہ۔ ونڄ، ونڄ نہ ٻہہ، بالکل نہ رک، ڳئے ٻہݨ دا ہݨ وقت مک۔ اڄ وقت دی ایں نبض ٹک، ناڑی ونڄے ویلے دی سک۔ ہر کوئی ہووے جئیں ویلے بکھ، سجھ سم پووے چن ونڄے لک۔ ہر کوئی ہووے جئیں ویلے بکھ، سجھ سم پووے چن ونڄے لک۔ اوں وقت ونڄ قدمیں تے جھک، تخلیق دے سرتاج کوں بنرا بݨا۔ ہݨ گھن تے آ، ہݨ گھن تے آ، جبریل ونڄ محبوب دو جلدی جڳا، ہݨ گھن تے آ۔ اور اللہ نے کیا فرمایا؟ سبحان اللہ۔ فرمایا، جڳ وچ بشر مشہور ہے، میں نور ہاں سئیں نور ہے۔ سبحان اللہ۔ جڳ وچ بشر مشہور ہے، میں نور ہاں سئیں نور ہے۔ منکر ایندا بے نور ہے، سمجھݨ توں او ٻہوں دور ہے۔ ایندا جیڑھا دستور ہے، میݙا اوہو منشور ہے۔ ایندا جیڑھا دستور ہے، میݙا اوہو منشور ہے۔ ہر رنگ دے وچ منظور ہے، ہر رنگ دے وچ منظور ہے۔ انصر میکوں محبوب دی ہر ہک رضا، ہݨ گھن تے آ، ہݨ گھن تے آ، جبریل ونڄ محبوب دو جلدی جڳا، ہݨ گھن تے آ۔ جبریل ونڄ محبوب دو جلدی جڳا، ہݨ گھن کے آ۔ ماشاءاللہ، ٻہوں ہی پیارا۔